اے آدمی کوں ڳولیندے ودن۔ ریسکیو ٹیم آپریشن کریندی ودی ہے۔ دی کڑاہی دی خاطر جان دی چلی ڳئی۔ لبھے او پتہ نہیں زندہ ہے، پتہ نہیں کیا صورت حال ہے۔ پاݨی شاݨی نال کڈھیندے پئن۔ والدین دے اتے کیا گزردی پئی ہوسی جنہاں دی اولاد ہوسی۔ بالکل، او انہیں واسطے سئیں ٻہوں اوکھا مقام ہے، عید دی ݙینہوار ہے۔ عید دا ݙوجھا ݙینہوار ہووے، اپݨے ویوریں سمیت اساں انجوائمنٹ تے نہ نکلوں، اے تے ول عیب والی ڳالھ ہے۔ لیکن اڄ اوں کہ ولاگ سٹارٹ اچ ہی ہے نا کہ سارے کٹھے پہلے پہلے چھوٹے سارے کیوٹ جیہے ویور آئے کھڑے ہوئن۔ اے ماشاءاللہ چھوٹے ݙو میݙے پیارے ویور ہن۔ ویوریں کوں کیا آہدی؟ جیڑھے بندے ویڈیو ݙیہدے پئن، عید مبارک۔ جیڑھے بندے ویڈیو ساری ݙیہدے پئن، انہیں سارے کوں کہ سارے چھوٹے بھائیے دی طرفوں عید مبارک۔ عید مبارک۔ ماشاءاللہ۔ توں کیا آکھسیں چھوٹو؟ ویڈیو وائرل کرو۔ ساری ویڈیو کوں وائرل کرو ویور۔ چھوٹے ٻالیں دی اگر ڳالھ نہ سݨسو یار، افسوس نہیں۔ او کتنا نا پیار نال آہدے پئن، ساری ویڈیو وائرل کرو۔ اور اے ماشاءاللہ سارے ٻہوں پیارے اچھے دوست ماہر منیر سیال صاحب، تساں کیا پیغام ݙیوݨ چاہسو؟ ٻہوں عید دا سی رش ہے، مخلوق گھریں نکتی ودی ہے، ماشاءاللہ سیر و تفریح تے ودے لوگ، قربانی دی عید ہے، عید انجوائے کریندے پئے۔ بالکل، بالکل۔ Thank you. سئیں تابعدار۔ اور اڄ دے سئیں مزیدار ولاگ سٹارٹ کروں چا۔ السلام علیکم یار، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا بھرا حسنین رزاق تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو چانڈیا بلوچ 71۔ اور میری چھوٹی جی ریکویسٹ ہے، اگر اے میری ویڈیو فیس بک پیج توں ݙیہدے پئے ہو، کر کے فالو، اگر اے میری ویڈیو یوٹیوب توں ݙیہدے پئے ہو تو کر کے سبسکرائب۔ چھوٹے کیوٹ جیہے ݙو ویور ہی ہن، ماہر صاحب ہوݨی سارے نال ہن۔ انشاءاللہ اساں ڄلدے پئے دریا والی پل تک۔ ماہر صاحب ڄلوں نا انشاءاللہ۔ جی ہاں، نکڑے کوں چکر لویندے انشاءاللہ۔ جی ویور الحمدللہ اساں روانہ تھئے ویندے ہیں۔ حسین بھائی ہوݨی سارے کٹھے نال ہن اور ول تے ماہر صاحب ہوݨی اور انہیں دے چھوٹے بیٹے، ماشاءاللہ کیا بات ہے۔ ماہر صاحب میکوں لڳدا عید انہیں چھوٹے ٻالیں دی ہے ݙتا ونڄے۔ ایویں نا، او آکھے سارے شوق انہیں ٻالیں دے پورے تھیندے ہن۔ کیونکہ اساں جیڑھے ویلے جوان تھئے نا کہ سارے شوق مٹ ڳئے۔ عیداں ہݨ انہاں ٻالیں دے رہ ڳئن۔ وݙے دے شوق بالکل مٹ ڳئن۔ لیکن اللہ پاک خوشیاں ہر مسلمان کوں نصیب کرے۔ ڈالے والے، کاریں والے، موٹر سائیکل والے، سارے انجوائمنٹ تے نکلے ودن۔ پہنچ چکے ہیں مولوی عبدالکریم والے پمپ تے، لیکن ساری سرائیکی ثقافتی جھمر لڳی پئی۔ سرائیکی ثقافتی جھمر وغیرہ ݙکھا رہے تھے۔ ماہر صاحب، تساں نہیں ݙٹھی جھمر؟ اچھا۔ چلو، ماشاءاللہ۔ ہر بندہ نکتا ودے انجوائمنٹ واسطے۔ سارے دیرے دے سرائیکی بھرا ہن سارے۔ جی بالکل، سارے سرائیکی۔ سارے سارے دیرے دے سرائیکی بھرا ہن، ماشاءاللہ۔ ویور ساݙے والی سائیڈ تے ماہر صاحب کتنا گرمی ہے اڄ؟ ٻہوں گرمی ہے شدید۔ ٻہوں زیادہ گرمی ہے۔ جی ہاں، جی ہاں، بالکل، بالکل ایویں۔ اساں ایں ٹائم دریا والی پل تے ودے ہیں، جݙی ٹھڈی ہوا لڳدی پئی۔ ماہر صاحب، اے کیڑھا ماحول بݨیا کھڑے؟ اے ایسے نمرو ہے، نمرو۔ نمرو والا ہے؟ نمرو والا ماحول ہے، ماشاءاللہ۔ الحمدللہ، بالکل ایویں ٹھڈی ٹھڈی ہوا لڳدی پئی۔ بندہ آہدے تے بندہ ہے ماہر صاحب، رات کوں بندہ ہے نا، تے روڈ تے کھڑا سٹ کے سم تھیوے، میکوں لڳدا ہے۔ بالکل جی، سم سڳدے، پر نال سم پٹرول نہ کرے چاہے۔ اساں الحمدللہ تے سارے کٹھے تے ماہر صاحب ہوݨی ہن اور ماہر صاحب ہوݨی دے بیٹے جݙاں دا اساں چینل بݨایا تے سارے اے پکے فین ہن، پکے۔ کیویں ماہر صاحب؟ بالکل پکے فین ہن۔ ویڈیو ساری انہاں ݙیہدے رہندے نے۔ بالکل ݙیہدے۔ چلو ماشاءاللہ، اللہ انہاں دی حیاتی رکھے، سدا سلامت رہو ماہر صاحب تساں ہی۔ تہاکوں پاݨی دی صورت حال ݙکھاؤں، ہائے، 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 ہائے۔ ہر بندہ انجوائمنٹ تے ہے ودے، اساں انجوائمنٹ ہی کریندے ودے۔ شکر ہے الحمدللہ، بڑا اچھا اور بہترین پروٹوکول ماحول ہے۔ ٹھیک ہے نا، تساں کوشش کیتا کرو، اے جیڑھی گرمی دے اندر، گرمی دے دوران جیڑھے ویلے موسم ایویں تھوڑا وی آئی پی بݨے نا، ایویں ہے نا کہ ٹھڈا ٹھڈا سیکنڈ ٹائم والا، تساں آؤ انجوائمنٹ کرو، تو یقین کرو مزہ آسی۔ ماہر صاحب، اتھاں آئے ہیں تو کیا فیل تھیندا پئے اتھاں؟ اتھاں سے دل خوشگوار تھی ڳئے۔ ایویں نا؟ انجوائمنٹ تھئی ہے۔ چانڈیہ پلاٹ دے کٹھے ویڈیو بݨا کے بہت مزہ آئے۔ صحیح، صحیح، صحیح۔ شکریہ، thank you Chandia. ماہر صاحب، تہاݙی مہربانی، محبتاں، thank you, thank you. ٹھڈی ٹھڈی ہوا ہے، ماہر صاحب، ادھر سکون مل ڳیا آ کے نہیں ویسے۔ ٹھیک ہے نا؟ تے کل دی نسبت اڄ گرمی بہت زیادہ ہے۔ بالکل زیادہ ہے جی۔ ایویں۔ 46، 47 سینٹی۔ جی ہاں، جی ہاں، بالکل ایویں، بالکل۔ اے دریا کنی ہے نا کہ تلے لہے ہیں، لیکن اتھاں پتہ لڳے کوئی ݙو نوجوان لڑکے ہن، کوئی شرط ایسی لئی کھڑے ہن، لیکن انہاں جینی وجہ کنی دریا ٹپے مارے نے، لیکن ݙوہیں لڑھ ڳئے۔ ہک لبھ ڳئے۔ ماہر صاحب، ایویں ݙسے نا پئے نا۔ ہک بندہ لبھ ڳئے سی، باقی جیڑھا نا او ڳولیندے ودن۔ جی ہاں۔ ریسکیو ٹیم آپریشن کریندی ودی ہے، لیکن ہک لبھ ڳئے، لیکن ٻیا لبھدا نہیں پیا۔ اے سامݨے اے ریسکیو والے ودن، ٹھیک ہے نا، اے آدمی کوں ڳولیندے ودن۔ کوئی ایسی شرط لائے نے، جینی وجہ کنی انہیں آکھے دریا اچ پتہ نہیں ڈھندے ہیں، ٹپے مرے نے، کیا کرے نے، کوئی ایں طریقے دی کوئی نا شرط لائے نے۔ ماہر صاحب، اے بہت وݙی غلطی کیتے نے۔ بہت وݙی غلطی ہے جی، کھاوݨ دی خاطر، کڑھائی دی خاطر، ݙیکھو، اے جعلیت ہے۔ کڑھائی لینے شرط ہے۔ بالکل، کڑھائی لینے۔ اے کڑھائی کتنے نے ہوسی؟ 2000؟ 2000 دی ہوسی۔ 2000، 2500 دی۔ 2000 دی 2500، جی ہاں۔ 2500 دی کڑاہی دی خاطر جان دی چلی ڳئی۔ 2500 کڑاہی دی خاطر جان چلی ڳئی ہے۔ ہک بندہ لبھے، لیکن ہک بندہ ٻیا جیڑھا ݙوجھا کائنی لبھیا۔ ریسکیو والے سامݨے آپریشن کریندے ودن، دعا کریندے کہ خیر نال اوہی ٻال نہ لبھ ونڄے۔ نوجوان ہے، کیونکہ انہاں دے والدین تے کیا گزردی پئی ہوسی۔ ہک بندہ شودا لبھے، لیکن ہک کائنی لبھیا۔ مہر صاحب لبھے، او پتہ نہیں زندہ ہے، پتہ نہیں کیا صورت حال ہے۔ پاݨی شاݨی نہ کڈھیندے پئن، پیٹ پاݨی زور شور ݙتی پئے ہن۔ جیڑھا بندہ ہک لبھے، اوندے پیٹ دے اندر وی پاݨی ہے، او کڈھیندے پئن۔ انشاءاللہ امید کریندے ہیں، اللہ کے دعائی کریندے ہیں، او ہے نا بچ ویسی، لیکن ٻیا بندہ جیڑھا ہے نا، تے او حالی تک لبھیا کائنی۔ ریسکیو دی ٹیم سامݨے ودی ہے اور آدمی کوں ڳولیندے ودن۔ اور اے چھوٹیاں چھوٹیاں بے وقوفیاں، اے غلطیاں تساں اساں لوگ کریندے۔ یار مہربانی کرو، اساں ہے نا اپݨے والدین دی نوجوان اولاد ہیں، ایں چھوٹی غلطی دی وجہ کنی کے جنوں نقصان تھی ڳئے۔ والدین دے اتے کیا گزردی پئی ہوسی جنہاں دی اولاد ہوسی، آپ ݙسو تساں۔ بالکل، او انہیں واسطے سئیں ٻہوں اوکھا مقام ہے، عید دی ݙیہاڑ ہے۔ او ٻہوں پریشان ہوسن۔ اللہ بہتر کرے، ریسکیو والا ہݨ ݙیکھو اڳتے نہیں آ سڳدا۔ بالکل جی ہاں۔ ریسکیو والی سامݨے ٹیم ہے نا، لیکن او آدمی کوں انہاں ڳولیندے پئے، لیکن حال تک لبھیا کائنی۔ اور پاݨی دا بڑا زور ہے۔ ریسکیو والے دی جیڑھی کشتی ہے نا، او وی کافی ساری ہے نا ڈوب چکی ہے۔ اے تہاکوں سامݨے میں زوم کر کے ݙکھینا، ٻیٹھے او ہکی جا تے کھڑ ڳئی ہے، ٹھیک ہے۔ پاݨی دا اتنا سارا زور ہے، واپسی خیانہ روانہ تھئے ویندے ہیں۔ بڑا افسوس لڳدے کہ جیڑھے ویلے اینجھے نوجوان ایسی حرکتاں کرن، چھوٹی شرارتی رات ہے۔ ولاگ بݨاوݨ کن دل اے ترٹا ڳئے جیڑھے خبر سݨے میں۔ ٻہوں نوجوان جیڑھے بڑی غلطی کیتے نے، چھوٹی جی معمولی جی شرط دے راہ دے اتے۔ ہݨ ہک جیڑھا نوجوان نہیں پیا لبھدا، اللہ نہ کرے اوکوں کجھ تھی پووے، انہیں والدین تے کیا گزرسی۔ ہک کہ جیڑھا لبھے سارا پیٹ اچ پاݨی آ، ریسکیو والی ٹیم انہیں ہاسپٹل چا ڳئے۔ یار کوشش کیتا کرو، اینجھے حالات ہن، تہاکوں پتہ ہے کیوں اپݨی جان دے دشمن آپ بݨے ودے، احتیاط کیتا کرو، کوئی سختی دا پتہ نہیں لڳدا۔ اللہ پاک ساکوں تہاکوں اپݨے حفظ و امان رکھے۔ اڄ اتھیں ویڈیو دا کریندے پینڈ والا، انشاءاللہ تہاکوں نویں ویڈیو نویں ولاگ ملسوں انشاءاللہ۔ اللہ حافظ۔